تو تونسہ نیوز میں افسوسناک خبر سے آپ کو آگاہ کر رہے ہیں۔ تھانہ صدر تونسہ شریف کے علاقے بستی پیر میں فرسٹ ایئر کے طالب علم سے زیادتی۔ اہم خبر سے آپ کو آگاہ کر رہے ہیں۔ فرسٹ ایئر کے طالب علم سے زیادتی کی گئی، اس کی ویڈیو بنا کر وائرل کرنے کی دھمکی دی گئی۔ منڈی لائی ٻیٹھے، اے تھانہ نہیں۔ آصف مجرم جیڑھا ہے، میرا کلاس فیلو ہے، 3 سال اساں کٹھے پڑھدے رہ ڳئے ہیں۔ پہلے اے میرے نال رابطہ کیتے ڳئے، میں نیٹ تے چوکے تے، تے جلݨے سویرے اتوار ہی میں گھر آیا ودامی، انہیں میکوں چاتے میرے گھروں، اے ہی انہاں ملیر ہی چوکے تے ڳئے ہیں۔ تے انہیں دا ٻیا بندہ کھڑا، اوں کنے پسٹل ہئی۔ اوں پسٹل ݙکھالے، اوں کہ چپ کر کے ڄل پیا۔ تے چرائے بندے تریہے چاتی ڳئن میکوں، اپݨی ٻنی دے اتے گھن ڳئن، اتھاں پہلے کٹیا نے میکوں۔ تے ولا زیادتی کیتی نے میرے نال، اوندے بعد ولا ویڈیو بݨائی نے، ویڈیو بݨا کے ولا اے بندے میکوں پچا ڳئن اتھاں تے ولا رات دا میرے میسج کیتے نے۔ تے اگر اے تاں ایݙے اوݙے کوئی ڳالھ کیتی، تیری ویڈیو فیس بک تے چاڑھ ݙیسوں۔ باقی تیرے ویڈیو چاڑھ ݙیسوں فیس بک تے، تیرے ساتھیاں کوں ݙے ݙیسوں، سنگتیاں کوں ݙے ݙیسوں ساری ویڈیو جیڑھے ہن۔ تے ساݙی ہر ڳالھ منی، جیڑھی ڳالھ آکھوں، نہ تاں تیرے نال چنڳی نہ تھیسی۔ میں چپ کر ڳیا، میں کہیں ڳالھ نہیں کیتی گھر۔ میں ݙوجھے ݙینہہ ولا ٻیٹھا میں جا دے اتے، رات دا مغرب ٹائم نے ولا میسج آن میرو، ایویں حال ہے، ساݙے نال مل ولا، نہ تاں ویڈیو تیری ݙینے پئے سب ݙینے کوں۔ میں کہ میں نہیں مل سڳدا، پچھے 10 the time ہے، ترائے بندے آئن تے ساݙی جا دے اتے آئن، آن کے فائرنگ کیتی نے۔ تے ہک پکڑیا ڳئے، مجرم پکڑیا ٻیٹھے، اوندے بعد ݙو نکل ڳئن، بھڄ ڳئن۔ تے اساں ولا انہیں کوں پولیس دے حوالے کیتے، تے پولیس کوں چا ڳئی ولا۔ واقعہ اے سئیں، سارا ساݙا اے علاقہ ہے، دیہات دا ماحول ہے۔ ٻچہ میݙا ہے، اے ایندا کالج دا ٻال اتھاں پڑھدے۔ تے ایندے نال بدمعاشیں زیادتی کیتی ہے، اینکوں چا ڳئن۔ اتھاں بر دے وچ گھن ڳئن ٻنی دے اتے، ایندے نال تشدد وی کیتے نے، ایندے نال گینگ ریپ وی کیتے نے۔ ولا اتھاں اے واپس ول آئے، ایندے ویڈیو بݨا گھدے نے، ویڈیو بݨا کے وی تاں خبردار بھرا کوں ݙسا یا پیو کوں ݙسا یا کہیں کوں ݙسا۔ تاں اساں اے چیزاں تیݙیاں ولا وائرل کر ݙیسوں تے ولا اساں توں وینی کالج پڑھݨ، اساں تیکوں فائر مار ݙیسوں، توں چوکے آلا راہ گھن کے ونڄیں، اساں تیݙا راہ وی ڄاݨدے ہیں۔ اوندے بعد اے زد و کوب تھی کے آ کے گھر ڈھہہ ڳئے۔ ولا اتھاں جاہ دے اتے ٻیٹھا ہا تھیا، اے بیٹا ہا میݙا ٻیا، اے چھوٹا اے بھتریجا ہے ساݙا، اے وی ٻیٹھا ہا تھیا۔ غالباً 9:45، 10 the time ہا۔ اے ظالم ترائے وت آپ آئن، آن کے تے اوں ٻال کوں ولا اے چاوݨ پئے ڳئن۔ ٻال کوں چاوݨ پئے ڳئن، اوں دھاڑ دھاڑ کیتی ہے۔ اے نال ساݙے اے گھر ہن، اے ساݙے نال گھر ہن، اے ساݙا مطلب ہے ایں جاہ دے پچھوں ساݙے سارے گھر ہن۔ ایں دھاڑ دھاڑ جو کیتی، اوں فائر کر ݙتا۔ اوں ترائے فائر کیتن، جوں ہی اوں ترائے فائر کیتن تاں سارے اوں درکے ہیں بھی خیر ہووے، کیہیں فائر ہن، کیا مسئلہ ہے؟ اتھاں جلے دوڑ کے اساں آئے ہیں، اے چھوہر اونکوں پکڑی ودا، چوݨیاں کنوں موٹر سائیکل اوندا ڈھائے ڳئے، ٻئے ݙو بندے جیڑھے ہن او بھڄ ڳئے، نکل ڳئے۔ اونکوں اساں آن کے پکڑیے، اونکوں پکڑ کے ایں جاہ دے وچ اساں آن کے اونکوں ڈھک ݙتے، ٻدھ ٻلھا ݙتے، ہاں بھی کیا مسئلہ ہے؟ ایویں میݙے نال اڳے ایویں زیادتی کیتی نے، وت اے میکوں چاوݨ آ ڳئن۔ اے میݙے کولوں، اے مطلب میݙے فون کراندے رہ ڳئن، میسج کراندے رہ ڳئن۔ اساں کوئی ظالم دا پترا، اے تیں کیا کیتے؟ میں ایویں کریساں، میں اڳے وی کیتے، میں ہݨ وی ایویں کریساں۔ اساں 15 دے اتے کالاں کیتیاں، میں کم و بیش 22 کالاں میں کیتیاں، چونکہ میݙیاں کالاں مل نہیں سڳیاں، بزی ویندیاں رہ ڳئن۔ صدر تھانہ چوکیال دا میں ولا رابطہ کیتے۔ آؤ بھئی، بندہ ٻیٹھے تھیا تے ایں بندے کوں گھن ونڄو، چا ونڄو، موٹر سائیکل، پسٹل، موبائل، ہر چیز اوندی اوندے کولوں ہئی۔ تے رحیم صاحب تفتیشی افسر او آئے، اوں آن کے اتھاں اوں کنوں بیان گھدن، ہر چیز اوں آکھیے میݙی اے، پسٹل ہی میݙا اے، اے موٹر سائیکل ہی میݙا اے، موبائل ہی میݙا اے۔ رحیم صاحب اونکوں چاتی ڳئے، ساکوں وی چاتی ڳئے بھی تساں جیڑھا ڄلو تھاݨے کاروائی کرنے۔ اتھاں جیڑھے تھاݨے ڳئے ہیں، اوں کنوں بیان شیان گھدے نے۔ ہاں بھی تساں ݙکھاؤ ثبوت تہاݙے کولوں کیا ہے نا؟ اساں او جیڑھے موبائل دے وچ انہاں دے میسج ہن یا انہاں دیاں جیڑھا نازیبا ڳالھیں ہن، او اساں ساریاں اویں کوں ایس ایچ او صاحب کوں ݙکھائن۔ ایس ایچ او صاحب آکھے بس اینکوں تھپڑ مارو، تساں بھی ہݨ ونڄو تو فجر کوں سویرے 11 وڄے تساں آ ونڄے۔ اساں اتھوں واپس ول آئے، فجر کوں 11 وڄے پہنچے ہیں۔ ایس ایچ او صاحب آکھے بس بہتر ہے تہاݙے واسطے تساں فیصلہ کر گھنو۔ میں کہ سر اساں تاں انصاف منگݨ، ساݙے ٻچے دا انہیں مستقبل برباد کیتے، تباہ کر ݙتے نے۔ نہیں نہیں، بس تساں فیصلہ کر گھنو، میں جیڑھی ڳالھ آہدا ٻیٹھاں میݙی ڳالھ سݨو، میں ٻئے دی کݙاہیں نہیں سݨی۔ یار ساݙی تاں سݨ تاں سہی توں، اگر اساں جھوٹے ہیں، غلط ہیں، تاں توں ساکوں آکھ جلے اساں، ساݙا حق ہے، ساݙے نال ساکوں انصاف چاہیدے، ساݙا انصاف کر۔ رات دے 1 وڄے تک ایہا اونجھاں ڳالھیں رہ ڳئن، فیصلہ کر گھنو، حالی تک تساں فیصلہ نہیں کیتا، حالی تک تساں اے نہیں کیتا، حالی رات دے 1 وڄے۔ چل ہݨ اچھا جے ونڄو فجر کوں ولا ول۔ اساں رات کوں ولا ول آئے ہیں واپس، فجر کوں ولا ول ڳئے، ہݨ تساں ایس پی صاحب دے کولوں ونڄو ڈی جی خان، او تہاکوں سݙی ٻیٹھے۔ اتھوں کنوں کل دا ݙینہہ سارا ݙینہوار اساں ڈی جی خان رہ ڳئے ہیں، ایس پی صاحب کوں ملے ہیں۔ جیلے ایس پی صاحب کوں ملے ہیں، اوں ٻچے کنوں پورا حال احوال کیتے، اوں پورے موبائل دا جیڑھے جیڑھے میسج وغیرہ ہن، اوں سارے ݙٹھن۔ انہیں دا جیڑھا او بزرگ ہا، اوں ملزم دا نانا، او ایس پی صاحب دے تھاݨے اوں دھمکی ݙتی ہے۔ ایس پی صاحب دی موجودگی دے وچ، سر جی اساں صرف قانون دا احترام کریندے کھڑے ہیں، ورنہ اساں انہاں دے گھر پئے ویسوں، ایس پی صاحب دے سامݨے۔ لہذا اساں بہت اتھاں مایوس تھئے کہ بھئی جیڑھا اے جیڑھا بالا افسر دے سامݨے اڳلا اے جیڑھی دھمکی ݙیندا ٻیٹھے، صاف ظاہر ہے، ایں تے ساکوں نہیں چھوڑ ݙیوݨا۔ اتھوں کنوں ایس پی صاحب آرڈر کیتے بھئی ونڄو فی الفور، رحیم صاحب کوں آکھسی ونڄ فی الفور ایف I R کر ݙے۔ رحیم صاحب ٻاہروں نکھتے، جوں ہی ٻاہروں نکھتے، انہاں آکھے فوراً پہنچو تھاݨے، میں تہاݙی ایف I R کرانا۔ اساں ترائے بندے، میݙا بیٹا تے میݙا داماد، بھتریجا وی ہے، بھݨیجا وی ہے، اساں اتھاں پہنچے ہیں۔ بس اتھاں جیڑھے پہنچے، انہاں ݙو بندیاں کوں پکڑ کے حوالات تے ݙے ݙتے۔ بھئی یار، اے کیا کرݨا؟ اپݨی ساݙی ایف I R کرݨی آوی، ساݙے اتے کرݨی آوی، اوں صاحب the order ہے۔ چپ کر کے ٻہہ ڳئے، مایوس تھی ڳئے۔ ساݙے اتے اوں دفعے لا ݙتن، کوئی اوندے وچ 1% وی حقیقت کوئی نہیں، 1%۔ ڈی پی او صاحب کوں میں اپیل کرینداں کہ او ساکوں وی سݨے، اوکوں وی ظالم کوں سݨے۔ اگر اساں جھوٹے ہیں تو بے شک ساکوں ڈی پی او صاحب سزا ݙیوے، ڈھک ݙیوے۔ وزیر اعلیٰ صاحب مریم نواز صاحب کوں اساں آہدے ہیں، اے صدر تھاݨے دا جیڑھا ایس ایچ او صاحب ٻیٹھے تھیا، اے منڈی لائی ٻیٹھے، اتھاں انصاف کوئی نہیں، اتھاں منڈی لڳی کھڑی ہے۔ اتھاں سارے ٹوٹ چمچے کھڑن تھئے، ایجنٹ تھاݨے دے کھڑن تھئے، اوہے ٻاہروں کم کھڑے کریندن۔ اڄ حوالات دے وچ ساݙے ٻالیں کوں اوئیں مدعی دے بیٹے آن کے اتھائیں زد و کوب کیتے، 70 مندا کڈھیا سی، رحیم وچ کھڑا ہا، ٹس کنوں مس نہیں تھیا۔ جیڑھے تھاݨے دے وچ وی ککھ جتنا تحفظ کوئی نہیں، جیڑھا حوالات دے وچ کھڑے تھیا، ٻاہروں کیا تحفظ کہیں کوں ملݨے؟ اے اوندے والد دے بیان ہن ایس پی صاحب دے سامݨے۔ ایس پی صاحب خود وی اے ڳالھ منیسی کہ واقعی اوں اے ڳالھ، اے بیان ہن اوندے۔ لہذا ساکوں ایہو ہک انصاف چاہیدے۔ بے شک انہاں کوں سݨن، اے نہیں سے آہدے انہاں کوں نہ سݨن، انہاں کوں ہی سݨن، لیکن ساکوں سݨن۔ اگر اساں حق دے اتے ہیں، ساݙے بیٹے نال جیڑھا ظلم تھئے، اوں کنوں مار گھتن آ، میں دفن کر کے گھر آ ٻہواں، میں او برداشت کر ونڄاں، میں کنوں اے برداشت نہیں تھی سڳدا۔ اگر ساکوں انصاف نہ ملیا تاں خودکشی کر ویساں میں۔ انشاءاللہ اے وزیر اعلیٰ صاحب دے سر دے اتے اے قتل ہوسی، آر پی او صاحب دے اتے ہوسی، ڈی پی او صاحب دے اتے ہوسی، آئی جی پنجاب دے ہوسی۔ ساکوں انصاف چاہیدے، اساں غریب مزدور لوگ ہیں۔ ہݨ او جیڑھا بہانہ بݨیندن، کم و بیش 3-4 میل انہاں دا رقبہ اساں کنوں دور ہے، نہ ساݙے او نزدیک ہے۔ اتھاں کوئی بندہ آکھ ݙیوے کہ اگر انہاں دی کوئی برادری دا، انہاں دا اتھاں کوئی گھر، انہاں دا اتھاں کہیں قسمہ کوئی واسطہ کوئی نہیں۔ رات دے 1 وڄے پسٹل چا کے ترائے بندے کیا کرݨ آ ڳئن ساݙی وسوں دے اتے، ساݙی آبادی دے اتے؟ ساݙی ایہا اپیل ہے وزیر اعلیٰ صاحب کنوں، مریم نواز صاحبہ کنوں، انصاف کرے، ایں تھاݨے دا نوٹس گھنے۔ اے تھاݨہ منڈی لڳی کھڑی ہے، تھاݨہ نہیں۔